قلت: إذا نويت يا صاحبي زرع معروف، إذا نويت يا صاحبي زرع معروف، لا تزرع إلا حيث تجني ثماره. فالبعض يحسب خدمتك ذلة أو خوف، فالبعض يحسب خدمتك ذلة أو خوف، فلا يقدر أو يأخذ باعتباره. حتى وإن جيت في يدك ورد مقطوف، ما بتلاقي منه غير احتقاره، لأن المروة والوفاء منه محذوف، فمثل ذا النوع في صحابهم خسارة. لأن المروة والوفاء منه محذوف، فمثل ذا النوع في أصحابهم خسارة. ولا تصدق كل من جاءك ملهوف، كل فتنة أصلها من شرارة. فالبعض غرار يظهر الذل والخوف، وأكبر مصيبة دسها في خماره. فالبعض غرار يظهر الذل والخوف، وأكبر مصيبة دسها في خماره. واتبع نصيحة شخص مجنون مهفوف، واحذر تصدق من عدوك عبارة. ولا تغطي كل ما شفت مكشوف، ولا تغطي كل ما شفت مكشوف، أو بيجي يوم ما تلاقي ستارة. فالفخ ينصب في مكان غير معروف، والطعم يترك الفريسة إشارة. فالفخ ينصب في مكان غير معروف، والطعم يترك للفريسة إشارة. صح الحقائق وجهها وجه مألوف، بس المصايب ما عليها أمارة. وكل طيب بالخطر دوم محفوف، وحين يسقط فالجميع بانتظاره، وحين يسقط فالجميع بانتظاره.